صاحب انتہائی معزز مہمان برادر ذوالقار جناب زبار نصرت عباس خان چانڈیو انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت شہباز پاکستان استاد رضا کریم سید عامر عباس ربانی بکر ملک پاکستان دی نامور شخصیت شہنشاہ مصر سردار مرید ہاشم خان کاٹھا والے بابا زے بلند سردار مٹانے والے جہاں سے خودی تو مٹ گئے سبحان اللہ حسینیت کو مٹانے والے جہاں سے خودی تو مٹ گئے جہاں تا بیٹھا یزید فاسق وہ دیکھو تخت کیسے الٹ گئے اسی لیے جہان بھر میں حسینی پرچم ہے لگا ہوا جو حرف آیا حسینیت پر غلام غازی کے ڈر گئے نعرہ حیدری التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن يا رحمن يا رحيم بے حق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بے حق بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وعجل الفرج الہی ذکر پاک قبول فرما اللہ حضرین دے گناہ معاف فرما الہی آمین بقیت اللہ دے جلدی ظہور فرما سیرتن صورتن عملن کردار اس قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو سکے اللہ سیدہ دے زخمی پہلو دواستی انا آزادارانو کہن کمینے دا محتاج نہ کرے الہی آمین او رزق دے میں جہاں رزق اچ بطول دے پتران دا حصہ ہوئے الہی آمین او رزق نہ دے میں او رزق دی ضرورت ہی نہیں جہاں رزق اچ بی بی دے پتران دا حصہ نہیں الہی آمین بیمار دی بیماری دا واسطہ جنی بیماری دا نام ہے غیرت بندہ بڑا امیر ہے جڑا بیٹھے ہی صدر بھی سنیے ہے بھی نہیں کر سکیا میں اس بیمار دی بیماری دا نام چاہے جنہیں شام جگر کھا دی میں اس بیمار دی بیماری دا نام چاہے جنہیں بدماشا دے ہجوم اچ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی بسم اللہ مجال ہے غیرت اللہ سید ساجدین علی زین العابدین او سجاد جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہیں کردا اللہ جانے او بدماشا چ ماں تر دیکھی بیٹھی ہو اس ذکر چ کوئی حاضر ہے کسی مجبوری تو نہیں آ سکا میرے مامو جان سخت بیمار ہیں مالک صحت عطا اماد پیار دا واسطے جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھانت بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا امیر ہے تو مقدر ہے ستر ہی تو ونی ہے کوئی نہ زندگی مک گئی جدا دھوپ تو اٹھی چھانت آئی جائیں ہائے نہیں کر سکیا جن دی آدھ دولت کر بلا رہ گئی آدھ دولت شام رہ گئی ایک وین کرے آتے آکھے آج سیدہ نام سانگے مک گئے یہ میں سمجھے سان خالی جھولی آئی ہے خالی ولی وین جنہ کڑتنی عمر دراز فرما جنہ کو ننی لیتے ماتمی پتر عطا فرما بانیان دے مال ریز کی عزت آبرو اضافہ فرما انہ دے مرحومین دے درجات بلند فرما قبران دے ہرار رحمتان برکتان دے نزول فرما ازاداری نسل تک جاری و ساری فرما شریع دعائیں مستجاب فرما اللہم
صلی علی محمد آل محمد و آجمد دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال Oh!
کچھ بندے مومن میرا حاضر ہیں جنہاں بندیاں دی ہائے نہیں تھی وہ میں او پردا جنے تے مہر لگی اے میں پیادا حسین نویر دی جھال پر چھی بچے اکبر حق رب در تے اونی حق نہ یا قدما اشار کی جائے
کسے ذاکر مولوی نہیں میں ہوں میں صدق تھی ونا میں کائنات قربان کر دیواں سونا پتر ہے شبیر دا علی اکبر ہائے ہائے اکبر دا فضائل بے شک سنا بسم اللہ کرا بے شک سنا تہاڈی ہن جا رہی ہے میں صدق تھی ہائے ہائے حاضر بیٹھا کر مجلس وچ حق دے جبر کیتا کر متنا والے کو گواہ بنایا کر لک کے منہ تے رومال دے کے چادر دے کے نہ رونا کر جڑے جوان بیٹھے ہو ہائے نہیں کر سکے اس وجہ تو میں سونا ہو سا رواں چہرہ دیکھا ہو سی سونا ہو سے شبیر دے اکبر تو زیادہ نہ ہے غیرت مند حسین پر سجاد تو زیادہ نہ ہے بسم اللہ میں کوئی پہلی نہیں کھڑا پڑتا پتہ نہیں کتنی ڈیوٹیاں تیرے چ میں دیتی ہیں اس تیری ہنج دی وجہ تو میں فضائل نہیں پڑھیا میں آخر سونا ہائی تے سن چھوڑے اے دا سونا ہا پھٹھی پر کے بلاوے ہا شفیر پچھے ہا پردے تو ہمیں نہیں دے اکبر تے میرا پتر آخیا سونا میں لکین دی ودیاں آنکھیں بعد نظر ہو جی نظر نہ لگے چاچا تیری چٹی داہری کی قسم ہے لکین دی رہی پر اکبر بچہ نہیں آپ آ جائیں ہو جا بسم اللہ کیا کہنے جڑا سوچیں گے شفیر دا کچھ نہیں لگتا مجلس چاہ کے جڑا حیران ہے تے ٹوٹل پیچھا کریں دے وہ مقدر دا گلا کرے سب کچھ اتھائی مل دائی تو جھولی پھلا میں شفیر دا علی اکبر پڑھ دا صدقے صدقے زندگی دا پتہ نہیں کتا موک بجے کیڑے موڑ تے مکمل نہیں ہر مجلس آخری سمجھ کے آ کل قسمت ہو سی ہو سے جے کر اے وقت قضا کی تو ودا قبر دے کندھے ہو سے ہر مجلس کو آخری سمجھا کر شفیر دے گھر چاچا دو شہزادے سونے یہ دے وڈے ہیں ایک ہاشمیاں دا مان جن دا نا ہے عباس دو جا حسین دا پتر علی اکبر یہ سترہ میں پڑھتا پیے ہیں اپنے علاقے میرے باپ میرا عزت الوین بھائی امیر عباس روانی ٹھڈا سا بھر کے دے نصرت عباس بابا مرید عباس لنگا مر ہوں اتنی ایک سطر پڑھتا ہے نہ مومنا کو دس میں خبیر دس میرے بھائی آکے اوپر دے رانے ہیں جمعہ دا نہیں ہے ویڑے تو بیٹھی ہے یلی دی دھی بیٹھی ہے مسلے تے مدینہ دی مسلی اور تباہی پر میں آئی ہے بی بی دے قدمہ کے ہاتھ رکھ کے دے بی بی آج دے بعد ایک منت کرن آئیاں علی دی دھی آجے کہہ رہی مدینہ دی مسلی اور دے منت ہی ہے آج دے بعد انہ دے ہم کٹھے بازار نہ پھیلا کر پیو پتر کو دیکھ کے آ گیا
ابے
نبی دا کر امتحان رنا کر حسین کو شفیع دے علی اکبر کو میرے دیکھے تیری جوانی دی قسم ہے غریب دے بس فقیر دے نہیں اللہ جانے نبی نے کون رہنی ہے حملے تو فارغ ہو کے ٹپے تے چڑھ گیا نہائی راہ نہ بھالیں جیڑا مجلے سیچایا کہ میں وینا میری ہائے نہیں تھی دی کربلا دے غریب دے بس فقیر دے بس اے ہاتھ بدی کھڑا شفیر دے سانگے تیرا مہمان آئیں دے تو لبی شکر کوئی نہیں کربلا دے غریب دے میدے دے فقیر کتھائے شفیر دے میدہ پوترے بابا كده لا غريبة ده كان مدينة
نکل سکے میں تا ہر ماتمی دا چہرہ کھڑا دے گا ویران مندی کر دعا مندی کر دعا قائم ہے Hey, hey.